الحمد لله الذي وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. قال النبي صلى الله عليه وسلم: أكمل المؤمنين إيمانا أحسنهم خلقا. وقال النبي صلى الله عليه وسلم: الإيمان بضع وستون شعبة والحياء من الإيمان. وقال النبي صلى الله عليه وسلم: من أحيا سنتي عند فساد أمتي فله أجر 100 شهيد. سڀ ساٿي دل جي محبت سان درود شريف. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم عدد كل معلوم لك دائما أبدا. برادران اسلام، واجب الاحترام مسلمان ڀائرو، اڄ توهان سان نور چشم معشوق علي صاحب جي عقد نڪاح جي موقعي تي ديني اجتماع ۾ شريڪ ٿيا آهيون. رب جي در دعا آهي ته رب ڪريم ان نڪاح کي خير ۽ برڪت وارو بڻائي ۽ الله سائين توهان اسان جي خوشين کي سادگي سان پيغمبر ڪريم صلي الله عليه وسلم جي سنت ۽ سيرت سان بڻائي. الحمدلله اهڙي فتني ۾ جتي ماڻهو خوشيء ۾ شرعي حدود کان ٻاهر نڪرن پيا ۽ پنهنجي عبادت کي رسومات جي شڪل بڻائي آ ۽ اهڙي معاشري جي اندر ان نڪاح جي عبادت کي سادگي سان، سنت سان، قرآن جي ماحول سان رکڻ اهو جهاد اڪبر آهي. الله سائين يقيناً ان خوشيء کي هميشه خير ۽ برڪت سان بڻائيندو. مسلمانؤ! الله رب العزت انسان ذات ۾ مرد کي به پيدا فرمايو، عورت کي به پيدا فرمايو. مرد جي زندگي عورت کان سواء اڌوري آ، عورت جي زندگي مرد کان سواء اڌوري آ. پيغمبر ڪريم صلي الله عليه وسلم فرمايو، النساء شقائق الرجال، عورتون مردن جي زندگيء جو حصو آهن. جيئن سائيڪل هوندي آ، اها ٻن ڦيٿن تي هلندي، هڪڙي ڦيٿي تي عيب ٿي پوندو. توهان اسان انسان هون، ٻن پيرن تي هون، هڪڙو پير هجي هڪڙو نه هجي ته انسان گهمي ته ويندو پر ٿورو عيب ٿي پوندو، منڊڪائيندو. ائين ئي انسانؤ مرد جي لاء عورت جو هجڻ ضروري آ، عورت جي لاء مرد جو هجڻ ضروري آ. انسان ۾ الله سائين انس رکيو آ، تنهن جي ڪري انسان جي زندگي ۽ حيوان جي زندگي مختلف آ. الرحمٰن علم القرآن خلق الانسان علمه البيان. رب رحمان اهو آ جنهن قرآن جو علم عطا فرمايو، انسان کي ان الله رب العزت پيدا فرمايو، ان کي زبان ڏني ڳالهائڻ جي. هاڻي انسانؤ اتي انسان جي تخليق کان پهريان علم قرآن جو تذڪرو ٿيو، معلوم ٿيو توهان ۾ انسانيت تڏهن آ جڏهن توهان جو تعلق قرآن شريف سان هجي. زندگيء جو مقصد قرآن پاڪ سان تعلق آ ۽ علمه البيان خاص طرح سان اتي الله سائين انسان جي عضون مان زبان کي بيان فرمايو. هڪ ان جي ڪري ته پهريان قرآن پاڪ جو ذڪر ٿيو ته اوهان جي زبان جو مقصد اهو آهي ته توهان جي زبان تي رب جو قرآن شريف هجي. تنهن جي ڪري حضور انور صلي الله عليه وسلم فرمايو، ان افضل عبادت امتي قراءة القرآن، منهنجي امت جي عملن ۾ ڀلي ۾ ڀلو عمل قرآن پاڪ جو پڙهڻ آهي. ٻيو هي شيء آهي ته زبان جو ذڪر هن جي ڪري ٿيو ته زبان ته جانور کي به آهي ليڪن جانور ۾ ڳالهائڻ جي صلاحيت ناهي، ڳالهائڻ جي صلاحيت الله سائين انسان جي زبان ۾ رکي آهي. هاڻي جانور جي زندگي انسان جي زندگي مختلف آهي. جانور لباس پوشاڪ نه پائي، انسان پوشاڪ پائيندو. ۽ جانور جو جيڪو رزق روزي آهي اهو الله سائين فوق الاسباب رکيو آهي. انسان جو رزق روزي الله سائين تحت الاسباب رکيو آهي. جانور ڍور ڍڳو پنهنجي گاهه کي مينهن نه پوکيندي آهي. پکي پنهنجو داڻو پاڻ نه پوکيندا آهن. بلڪ انسان پنهنجي رزق کي پنهنجي محنت مشقت پاڻ ڪندو آهي. اهو انسان خود پاڻ ساري پوکي ٿو. اهو انسان خود پنهنجا باغ، ڦل، فروٽ، ان اناج پوکي ٿو. تنهنجي ڪري انسان جي روزي تحت الاسباب آهي ۽ جانورن ۽ پکين جي روزي فوق الاسباب آهي. ٻيو هي شيء آهي ته جانور اڪيلو رهي ٿو سگهي ليڪن انسان اڪيلو نه رهندو آهي. انسان لفظ جي معنيٰ ئي انس آهي. معنيٰ اهو انسان جاٿي به رهندو ته ان سان ٻيو انسان هوندو. جيئن حضرت آدم عليه السلام کي الله سائين پيدا فرمايو ته حضرت بي بي حوا عليه السلام جي به ضرورت هئي. جي جنت ۾ حضرت آدم عليه السلام رهي پيو ته بي بي حوا به هئي. حضرت آدم عليه السلام جنت کان دنيا ۾ آيا ته بي بي حوا به دنيا ۾ آئي. تنهن جي ڪري توهان اسان جيڪي به انسان آهيو توهان دنيا ۾ ڪٿي به انسان اهڙو نه ڏيکاريندؤ جيڪو اڪيلو زندگي گذاري. ها هي جدا شيء آهي، چريو آهي، مجنون آهي، پاڳل آهي، عقل فهم ناهي، جنون اٿس، اها جدا شيء آهي. ليڪن انسان سياڻو، صحيح، عقلمند اڪيلو رهي اهو توهان کي ڪاٿي به ڏسڻ ۾ نه ايندو. ته الله سائين انسان ۾ اجتماعيت رکي آهي، گڏجي زندگي گذارڻ جو طريقو. تنهن جي ڪري الله سائين نڪاح جي عبادت کي رکيو. پهرين انسان حضرت آدم عليه السلام رسول پيغمبر ۾ به نڪاح جي عبادت آهي. آخري رسول پيغمبر حضرت محمد ڪريم صلي الله عليه وسلم جي شريعت ۾ به نڪاح جي عبادت آهي. ۽ نڪاح ڪيڏي وڏي عبادت آهي، ان ۾ حڪمتون ڇا آهن؟ هڪ ته قرآن پاڪ ۾ ان جون فضيلتون آهن، احاديث مبارڪ ۾ ان جون فضيلتون آهن، ليڪن معاشري جي لحاظ سان نڪاح ۾ ڪيئي حڪمتون آهن. هڪ ان نڪاح ۾ اها حڪمت آهي ته انسانؤ! توهان اسان انسان دنيا تي هميشه هڪڙي حال ۾ ناهيون. ائين ناهي ته انسان جيڪو نوجوان آهي ته هميشه نوجوان هوندو، اهو پوڙهو نه ٿيندو، ڪمزور نه ٿيندو. جيڪا عورت نوجوان آهي ته هميشه جوان هوندي، بلڪ نه، ثم رددناه اسفل سافلين، الله سائين فرمائي ٿو ڪڏهن اسان انسان کي ضعيف ۽ ڪمزور ڪندا آهيون. پوء جڏهن انسان ضعيف ٿيندو، ڪمزور ٿيندو، هاڻي اهو انسان خدمت ۾ ٻئي جو محتاج آهي. هاڻي ٻئي جو محتاج آهي. تڏهن ته حضور انور صلي الله عليه وسلم جن احاديث مبارڪه ۾ يا قرآن شريف اولاد جي مٿان حقوق واجب ڪيا ته ابي امڙ جي خدمت ڪر يا پيغمبر ڪريم صلي الله عليه وسلم ابي امڙ جي خدمت کي وڏو ساراهيو آهي ته انسانؤ! انسان محتاج آهي ڪيئن؟ اهو انسان ڪڏهن اهڙي جواني جي ڪيفيت ۾ آهي، خود ٻئي کي پاڻي پياري ٿو سگهي، ٻئي کي ماني کارائي ٿو سگهي، ليڪن ڪڏهن اهڙو انسان حال تي پهچندو آهي جو پاڻ خود خدمت جو محتاج آهي. هاڻي جڏهن خود خدمت جو محتاج ٿيو، هاڻي الله سائين دنيا جو نظام ائين رکيو آهي جو گهڻا انسان غريب مسڪين آهن، ٿورڙا انسان امير آهن. امير انسان ٿورڙا آهن، گهڻائي غريب طبقي جي آهي. ڏسو توهان جنهن ادنو ڳوٺ ۾ رهو ٿا يا شهرن جي اندر توهان ڏسو ٿا اتي زراعت ٿئي ٿي، پوک ٿئي ٿي، فصل ٿئي ٿو، اهو فصل اها پوک امير انسان نه ڪندا آهن، غريب طبقو ڪندو آهي. جڏهن شهر ٺهندا آهن، محل ماڙيون ٺهنديون هن، دڪان بلڊنگيون ٺهنديون هن، انهن ۾ محنت مزدوري غريب طبقو ڪندو آهي، امير طبقو نه ڪندو آهي. الله سائين کي دنيا جو نظام آباد ڪرڻو هو. تڏهن جڏهن گهڻائي غريب طبقي جي آهي، امير طبقو ٿورڙو آهي، هاڻي. امير انسان جڏهن پوڙهو ٿئي ها، ڪمزور ٿئي ها، اهو ته ائين ڪري پيو جو ماسي رکي سگهي. جي شهرن جي اندر ماڻهو آهن، يورپ ۾ اندر ائين ماحول ته ائين هوندو آهي ته اها ڪا عورت ڪو نه ڪو مرد ڪنهن کي ملازمت تي 5 رپيا ڏبا آهن ته اهي خدمتون ڪندا آهن. ته هاڻي امير ماڻهو ته ضرورتون پوريون ڪري پيو سگهي، غريب ڪيئن ضرورتون پوريون ڪندو؟ هاڻي الله سائين ان جي ڪري نڪاح رکيو، وقضي ربک الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا. الله سائين فرمائي ٿو، انسانؤ! جٿي توهان نماز پڙهندا هو، مان رب کي راضي ٿا ڪيو. مان رب جي بندگي ڪندا هو. جيئن انهن ۾ مان الله راضي ٿيان ٿو، تيئن ابي امڙ جي خدمت ۾ به مان عرش وارو رب راضي ٿيان ٿو. هاڻي ڏسو، اهو انسان جڏهن نڪاح ٿو ڪري، شادي ٿو ڪري، ان کي اولاد ٿي ٿئي، پٽ آهن، نياڻيون آهن. هاڻي اولاد جي مٿان الله سائين اها شيء فرض قرار ڏني ته توهان پنهنجي ابي امڙ جون خدمتون ڪيو. خدمت ڪيو. نبي صلي الله عليه وسلم جي خدمت ۾ صحابي اچي ٿو، من ابر يا رسول الله، الله جا رسول مان ڪنهن جا نيڪي ڪيان؟ فرمايو، امڪ ماء جي خدمت ڪر. ٻيهر عرض ڪري ٿو، ثم من ڪنهن جي خدمت ڪيان؟ فرمايو، امڪ ماء جي خدمت ڪر. ٽيهر عرض ڪري ٿو، ثم من ڪنهن جي خدمت ڪيان؟ فرمايائون، ابوڪ تنهنجي مٿان ابي جا به حق آهن. خدمت ۾ پيغمبر ڪريم صلي الله عليه وسلم وڌيڪ حق ماء جو رکيو آهي. جيڪڏهن پيء به پاڻي جو گلاس گهري، امان به پاڻي جو گلاس گهري، ٻئي گڏ کٽڙي تي ويٺا آهن. هاڻي محمد مصطفيٰ جي تعليم هيء آهي، پاڻي ٻنهن کي ڏيو، ليڪن پهريان ماء کي ڏيو. ڇو ته وهنن عليٰ وهنن، جيڪي مشقتون، تڪليفون ماء ڏسندي آهي، ابو اهڙيون ناهي ڏسندو. البته دنيا جي معاملات ۾ ان ۾ وڌيڪ حق پيء جو آهي. دڪان هلائڻو آ، مينهن آ، زمين کي ڀاڻ ڏيڻو آ، فصل پوکڻو آ. هاڻي ابي چيو ته پٽ وڃ مينهن چاري آ، دڪان هلائي آ، هن ڪم سان وڃ بازار. امان چئي ٿي ته نه وڃ. هاڻي اتي محبوب مصطفيٰ جي تعليم اها آهي ته وڌيڪ حق پيء جو آ. معاشرتي زندگي معاملات ۾ وڌيڪ حق پيء جو آ، ليڪن خدمت ۾ وڌيڪ حق ماء جو آ. ته انسانؤ! پيغمبر ڪريم صلي الله عليه وسلم ان خدمت کي تمام وڏيون فضيلتون ٻڌايون. حضرت حارثه حضور پاڪ صلي الله عليه وسلم جو صحابي آهي، جنهن جو پيء ته فوت ٿيل هو، البته ان جي ماء هئي، جيڪو صحابي پنهنجي ماء جي خدمت ڪري، لٽو ڪپڙو ڌوئي، مٿي جي وارن مان جوئان ڪڍي، تيل هڻي، خدمتون ڪري، نبي پاڪ صلي الله عليه وسلم معراج جي رات جڏهن جنت ۾ پهتا، قرآن پاڪ جي تلاوت جو آواز پيو اچي، حضرت جبريل کان پڇيائون ڪنهن جو قرآن شريف آ؟ چي اوهان جو صحابي حضرت حارثه آ. محبوب مصطفيٰ فرمايو ڪهڙي ان ۾ خوبي آ؟ چيسين بظاهر حضرت حارث فرائض کي ادا ٿو ڪري ۽ ٻيو ماء جي خدمت ٿو ڪري، الله سائين ماء جي خدمت کي قرآن پاڪ جو رنگ ڏنو آ. ته انسانؤ! اها دين اسلام جي تعليم اهي، تنهن جي ڪري الله سائين نڪاح ان جي ڪري رکيو تاڪه اولاد ابي امڙ جي خدمت ڪري. ٻيو نڪاح هن جي ڪري آ. الله سائين انسانن جي اندر خوبيون خصلتون رکيون. مثلا توهان هڪڙي ڳوٺ ۾ آباد آهيو. هڪڙو انسان زمين اهي ان کي پنهنجي، چار مينهون هن، ڌنڌو ڪاروبار آ، برادري جو وڏو آ. يا اهڙي طريقي سان توهان جي ادنو ڳوٺ ۾ مسجد شريف آ، ان مسجد ۾ امام صاحب آ. توهان مسلمان باجماعت نماز پڙهندا آهيو. توهان جا ٻچڙا قرآن شريف ان عالم دين وٽ پڙهن ٿا. هاڻي اهو انسان فوت ته ضرور ٿيندو. پوء جڏهن فوت ٿيو نعوذ بالله منها مسجد شهيد ناهي ڪرڻي، مسجد آباد ڪرڻي آ. هاڻي مسجد آباد ڪڏهن ٿيندي؟ اهو علم نسل در نسل، اهي ديني صلاحيتون ڪڏهن هلنديون؟ جڏهن انسان نڪاح ڪندو. برادري هوندي آهي، پاڻ ۾ معاملات هوندا آهن، رنجشون هونديون آهن، ليڪن ان ۾ ڪو برادري جو وڏو هوندو آهي، ان وٽ معاملات کڻي وڃبا آهن. هاڻي برادري جو وڏڙو ته فوت ٿي ويو، هاڻي برادري جو وڏو ڪير ٿئي؟ الولد سر لابيه، پيغمبر ڪريم صلي الله عليه وسلم فرمايو، هميشه الله جون حڪمتون هن، رب احڪم الحاڪمين اولاد ۾ پيء جون خصلتون رکندو آهي. پيء ۾ خوبي هئي، برادري جي سار سنڀار ڪندو هو، ان پٽڙي ۾ به اهي خصلتون هيون. ابو مسجد جو امام هو، عالم دين هو، قرآن پاڪ سان تعلق هوس، ان کي اولاد ٿيندي، پنهنجي ٻچڙي کي قرآن پڙهائيندو. ڪڏهن ڪڏهن ابو ضرورت سان ٻاهر ويندو ته پٽڙو مصلي تي بيهندو نماز پڙهائيندو. پيء مينهون چاريندو هو، سنڀاريندو هو، ليڪن اولاد ٿي پيس، هاڻ اهو پٽڙو مينهون ٿو سنڀاري. ابو زمين سنڀاريندو هو، هاڻ اهو فوت ٿيو، هاڻ پٽڙو ان کي سنڀاريندو. ته رب سائين کي هڪڙو نظام دنيا جو هلائڻو هو، ان شهنشاهه بادشاهه رب احڪم الحاڪمين ان حڪمت جي تحت نڪاح جي عبادت رکي ته انسانن جون ضرورتون ديني دنيوي پوريون ٿين. اهڙي طريقي سان انسانو! نڪاح ۾ اها حڪمت آ جو الله سائين هر انسان جي عزت کي محفوظ ڪيو آ. هر نوجوان جي عزت به محفوظ هجي، هر عورت جي عزت به محفوظ هجي. ڪيئن؟ زنا هڪڙو بڇڙو عمل آ، لا تقربوا الزنا، زنا جي ويجهو نه وڃو. شريعت ۾ زنا جي سخت سزا ڇو آ؟ اهو هن جي ڪري جو انسان ٻئي جي عزت تي حملو ڪري ٿو. جيڪو زنا انسان ڪري ٿو، بدڪاري ڪري ٿو، اهو معمولي گناهه ناهي، ايڏو سخت گناهه آ جو ٻئي جي عزت تي حملو ڪيائين. ان ڳوٺ ۾، ان برادري ۾ ڪو انسان خبر پوندي ته ان جي نياڻيء سان، ان جي ماء سان، ان جي ڀيڻ سان اهڙو قبيح فعل ٿيو آ، اهو انسان چوندو، مان اهو، اها ڳالهه نه ٻڌان ها، زمين مون کي جاء ڏي ها. ان جي ڪري شريعت ان جي لاء جي شادي شده اهي ته ان کي سنگسار ڪرڻ جو حڪم آ. پٿر هڻندا رهوس، هڻندا رهوس، ايسين تائين جو هن جو ساهه نڪري. ڇو؟ جڏهن ان انسان شادي ڪئي آ، نڪاح ڪيو آ، نڪاح کان بعد به پوء به بدڪرداري جي طرف وڃي ٿو، الله جو به مجرم آ، انسانن جو به مجرم آ، معاشري جو به مجرم آ، حياء جو به مجرم آ، ماحول کي هن بگاڙيو ۽ هن غير فطري عمل جي طرف ويو آ، جنهن عمل کان الله رسول منع ڪيو، هي اهو دڳ ورتو اٿئين، تنهنجي ڪري جرم تمام گهڻو آ، هاڻ هن کي پٿر هڻندا رهو جيسيتائين هن جو ساهه نڪري. سنگسار ٿيڻ جو حڪم ٿيو ته ڏسو شريعت سزا ان جي ڪري رکي تاڪه معاشري جي اندر اهڙو وري قبيح بڇڙو فعل نه ٿئي ته انسانؤ هاڻي عرض ڪرڻ جو مقصد هي آ الله سائين زنا جو رستو بند ڪيو ان جي لاء الله سائين نڪاح جو پاڪيزه رشت الله سائين نظام ڏنو آهي فانڪحوا ما طاب لڪم من النساء مثنيٰ وثلاث توهان نڪاح جي پاڪدامن زندگي گذاريو. تاڪ توهان ۾ الفتون محبتون رهن، فجعل بينڪم مودة ورحمة، الله سين نڪاح ۾ محبت به رکي آ، شفقت به آ، هڪڙو انس به آ، هن لباس لڪم وانتم لباس لهن، رب سائين فرمائي ٿو انسانو نڪاح ۾ اها برڪت آ، جٿي مرد عورت جي پوشاڪ اهي ته عورت به مرد جو ڍڪ ۽ پوشاڪ اهي. توهان سان ديني جلسي نڪاح جي تقريب ۾ آيا آهون، جسم تي ڪپڙو ويٺ پائي آيا آهون، ان ۾ ٻه خوبيون هن، هڪڙو توهان جي اوگهڙ ڍڪجي وئي، ٻيو اوهان لباس سان سهڻا لڳو ٿا. جڏهن انسان نڪاح ڪندو، انسان جو عيب ڍڪجي ويندو آ. ٻيو ان نڪاح ۾ اها خصلت آ، اهو انسان نڪاح سان سهڻو لڳي ٿو. نڪاح سان سهڻو لڳي ٿو. تنهنجي ڪري انسانؤ! ان جي ڪري الله سائين نڪاح جي عبادت کي رکيو آ. هاڻي انسانؤ! ٿورڙي بنيادي شيء سمجهو. نڪاح ٿئي ٿو، نسل در نسل نڪاح ٿيندو آ، هر برادري ۾، هر ماحول ۾، هر شيء ۾. ليڪن ٿورڙو ان پاسي ڏي اچو ته توهان اسان مسلمان آهو، ڪلمي گو انسان آهو. حضور پاڪ صلي الله عليه وسلم جن نڪاح جي مجلس ۾ جيڪو خطبو پڙهيو آ، ان خطبي ۾ جيڪي قرآن پاڪ جون آيتون پڙهيون هن، اهي آيتون پڙهيون هن الله جي رسول پيغمبر جن ۾ نڪاح جا مسئلا ناهن. مثلاً قرآن پاڪ جي اندر ڪيئي آيتون هن ڪٿي ان نان نفقي جو بيان آ، ڪٿي مهر جو بيان آ، ڪٿي نڪاح جي ازدواجي صحيح برتاء جو حڪم آ. ڪيئي مسئلا آهن جيڪي الله سائين قرآن شريف ۾ بيان ڪيا نڪاح جا، فريقين جا، زال مڙس جا، ليڪن حضور پاڪ صلي الله عليه وسلم جن نڪاح جي مجلس ۾ جيڪو خطبي ۾ قرآن پاڪ جون آيتون پڙهيون آهن انهن آيتن ۾ نڪاح جا مسئلا ناهن. ائين ڇو؟ الله جي رسول اهي آيتون پڙهيون آهن جن ۾ الله جي خوف جو بيان آهي. يا ايها الناس اتقوا ربڪم الذي خلقڪم من نفس واحده انسانؤ! ان رب کان ڊڄو جنهن توهان کي هڪڙي نفس مان پيدا ڪيو. هاڻي اتي الله جي خوف جو بيان آهي، ڇو؟ هن جي ڪري. ان ۾ حڪمت ڪهڙي آهي؟ جيڪي به دنيا ۾ جهڳڙو ٿيندو آهي، ٻه ڌريون هونديون آهن، هڪڙي پاسي کان ٻئي پاسي کان ٻئي فريقين، پوء انهن ٻن ڌرين ۾، ٻن فريقين ۾، جيڪي معاملات هوندا آهن دنيا جا، اهي حل ڪيئن ٿيندا آهن؟ يا ته مفتي صاحب وٽ وڃبو، مسئلو حل ٿيندو. يا عالم دين وٽ اچبو، مسئلو حل ٿيندو. يا برادري جي وڏي وٽ اچبو، مسئلو حل ٿيندو. يا وري پنهنجي برادري ۾ چند افراد هوندا آهن، پئنچات هوندي آ، مسئلو حل ٿيندو. يا ماڻهو عدالت ۾ ايندو، جج وٽ ايندو، مسئلو حل ٿيندو. ليڪن زال مڙس جو تعلق اهڙو آ جو هڪ ٻئي جو لباس هن، هڪ ٻئي جا رازدان هن، ٻئي هڪڙي بستري جي اندر سمهن ٿا. توڻي گهر ۾ ٻيا فرد به آهن، ابو امڙ به آهي، ڀائر به آهن، ڀينر به آهن. گهر وڏو آ، ليڪن زال مڙس جي جيڪي پاڻ ۾ رازداني آ، گفتگو آ، انهن جي گفتگو کي، راز کي صرف رب ئي سمجهي ٿو، ٻئي ڪنهن کي ئي خبر ڪونهي. هن جي گفتگو اهڙي آ. هاڻي جيڪڏهن خدا نخواسته زال مڙس ۾ اڻبڻت ٿي پئي، ڪنهن ڳالهه تي گهر اجڙي پيو، مڙس جي دل پنهنجي گهر واري کان بدظن ٿي پئي يا عورت گهر واري جي دل مڙس کان بدظن ٿي پئي، توهان دنيا جا انسان سڀ ڪوششون ڪيو ٻنهن ۾ محبتون پيدا ڪيو نٿا ڪري سگهو. توڙي عالم دين ڪوشش ڪري، مفتي صاحب ڪوشش ڪري، جج ڪوشش ڪري، برادري ڪوشش ڪري، پئنچات اچي، انهن ۾ محبت فطري اچي، جيڪا نڪاح جو مقصد آ، اها محبت نه اچي سگهندي. جڏهن اڻبڻت ٿي وئي، نفرتون اچي ويون ته پوء هاڻي اهو گهر ڪيئن هلندو؟ هاڻي ان گهر کي هلائڻ جي حڪمت اها آهي ته اهو مڙس گهوٽ جنهن کي گهر واري شريعت ڪنوار ڪري ڏني آ، زال ڪري ڏني آ، اهو مرد الله جو خوف رکي ته اها عورت جيڪا منهنجي عقد نڪاح ۾ آئي آ، رفيق حيات بڻي آ، انهي جا منهنجي مٿان حق آهن، مان انهن جي حقوق کي ادا ڪيان، جي انهن جي حقن کي مان ادا نه ڪيو، اڄ ته هتي عورت مظلوم آ، مان کان نه پڇي سگهندي، ليڪن قيامت جي ڏينهن رب مون کان حساب وٺندو. جڏهن اهو انسان الله جو خوف رکندو، اهو مڙس پنهنجي گهر سان صحيح هلندو. اهڙي طريقي سان اها عورت آ، گهر واري آ، مڙس هميشه گهر ۾ نه هوندو آ 24 ڪلاڪ، ڪڏهن ملازمت ويندو، دڪانداري ڪندو، ڌنڌو ڪندو، اوطاق تي ويهندو، دڪان تي ويهندو، ٻاهر ويهندو، صبح جو ٽيم، شام جو ٽيم، رات جو وڳڙو بستري تي، تنهنجي ڪري ٻار سان انس ماء جو وڌيڪ هوندو آ. گهر ۾ لٽو ڪپڙو، ديک ڀال، سازو سامان، امانتون هر شيء اهي عورت جي حوالي هونديون آهن. هاڻي اها عورت الله جو خوف رکي. جيڪڏهن الله جو خوف رکندي ته مان مڙس جي سامان کي امانت سمجهان، ان جي گهر کي امانت سمجهان، ان جي عزت آبرو کي امانت سمجهان، ان جي ٻچن جي صحيح ديک ڀال ڪيان، نه ته سڀاڻي قيامت ۾ رب مون کان پڇندو. جڏهن ٻئي زال مڙس الله جو خوف رکندا، اهو گهر هميشه محبت ۽ الفت سان هلندو. ان حڪمت جي ڪري حضور پاڪ صلي الله عليه وسلم نڪاح جي مجلس ۾ خطبي ۾ جيڪي آيتون پڙهيون آهن، انهن ۾ الله جي خوف جو بيان آ، يا ايها الناس اتقوا ربڪم، اي انسانؤ الله جو خوف رکو. اها حڪمت آ شريعت مطهره جي اندر. اي انسانؤ! شريعت جي شين ۾ حڪمتون ئي حڪمتون آهن. مثلاً، الله سائين ڇا فرمايو، قل للمؤمنين يغضوا من ابصارهم، مسلمان مردن کي حڪم ڪيو ته اک جي حفاظت ڪرن، قل للمؤمنات يغضضن من ابصارهن، محبوب مصطفيٰ مسلمان عورتن کي چئو ته اک جي حفاظت ڪرن. عورت مرد کي نه ڏسي، ڌاري کي، ڌاريو مرد ڌاري عورت کي نه ڏسي، زنا آهي. پيغمبر ڪريم صلي الله عليه وسلم فرمايو، اک جي زنا آهي ڏسڻ. ۽ ٻي حديث ۾ حضور صلي الله عليه وسلم فرمايو، النظر سهم مسموم من سهام الابليس، نظر، ڏسڻ، شيطان جي زهريلي تيرن مان هڪڙو تير آ. زنا جيڪا ٿيندي آ، ان جو پهريون ڏاڪو آ ڏسڻ. پهريون ڏاڪو ڏسڻ آ. تنهن جي ڪري دين اسلام توهان اسان کي حياء ٿو سيکاري. حضور پاڪ صلي الله عليه وسلم فرمايو، الايمان بضع و ستون شعبة والحياء من الايمان، ايمان جي سڃاڻ جون 72 نشانيون هن، وڏي ۾ وڏي سڃاڻ ايمان جي حياء اٿو. انسان جي اک ۾ حياء هجي جو ڌاري عورت کي انسان نه ڏسي. ڌاري عورت اها به ڌاري مرد کي نه ڏسي. خاص طرح سان موبائل جون غلاظتون اچيون ويون. ان ۾ جيڪي ماڻهو گهرن ۾ رکن ٿا، اهڙيون اجنبي عورتن مردن جو ڏسڻ اهو شرعاً حرام آهي. حضور پاڪ صلي الله عليه وسلم جي خدمت ۾ صحابي اچي ٿو نابينو. نبي پاڪ صلي الله عليه وسلم جون گهر واريون ويٺيون آهن. پاڻ صلي الله عليه وسلم فرمايو، ٿورو توهان اوٽ ۾ ٿي وڃو. عبدالله بن ام مڪتوم اچي ٿو ته اها اما حضور پاڪ صلي الله عليه وسلم جي خدمت ۾ عرض ٿي ڪري الله جا رسول هو ته نابينو آ. فرمايو افانتما عمياوان عبدالله ته برابر اکين کان معذور آ ليڪن اوهان جي اکين ۾ ته ديد اهي اوهان ته نابينيون ناهيو توهان نبي جي گهر وارن کي اجازت ناهي ته توڻي صحابي منهنجي روحاني اولاد هن پر تڏهن به توهان امڙيون انهن تي نظر نه ڪيو. ڏسو حضور پاڪ صلي الله عليه وسلم سختي سان منع فرمايو. هاڻي انسانو ان ۾ حڪمت ڇا آهي؟ حڪمت اها آهي ته مرد جي طبيعت ۾ الله سائين عورت ڏي ميلان ڪيو آهي، عورت جي طبيعت ۾ مرد ڏي ميلان آهي. ان کي هڪ مثال سان سمجهو. توهان دنيا ۾ انسان کير پيئندا آهيو. کير جڏهن توهان پيئندا آهيو، کير انسان جي ضرورت آهي. پوء گهر ۾ کير ڪيئن رکندا آهيو؟ محفوظ ڪري رکندا آهيو. ڇو ان کي ڍڪ ڏئي رکندا آهيو؟ ته ٻلي جي فطرت ۾ اهو آهي ته ٻلي کير ڏي ميلان ٿي ڪري. جاٿي توهان جو کير جو هي گلاس آ، کير هتي پيو هجي، جلدي ٻلي اچي ويندي. الله سائين ان کي حس ايڏو ڏنو آ. هاڻي توهان جو کير ٻليء کان بچائڻ جون ٻه صورتون آهن. هڪڙي صورت اها آهي، توهان دنيا جا انسان هر هڪ جي هٿ ۾ نوڙي هجي، ٻليء جي ڳچيء ۾ نوڙي ٻڌو، توهان جو کير بچي ويندو. اها شيء توهان جي وس ۾ ناهي، ڇو؟ توهان پاڻ کي ته گهڻو ڪجهه سمجهو ٿا. انسان ته پنهنجي رپئي کي، عزت کي، اقتدار کي، سرداري کي، دنيا جون عزتون ڏسي تڪبر غرور ڪندو آهي، چوندو آهي همچو ما ديگر نيست، مان جهڙو ته ڪو انسان ئي ڪونهي. الله سائين ننڍي ٻلي تنهنجي گهر ۾ رکي آ، ننڍڙو جانور آ، ان کي پڪڙڻ، گرفت ۾ آڻڻ، وٺڻ تنهنجي وس ۾ ناهي. الله سائين انسان جي تڪبر کي ختم ڪيو آ. انسان تنهنجي ڏاڍي ذات تنهنجي ناهي، ڏاڍي ذات رب جي آ. تنهنجي ڪري اهي ڪمزور جانور الله سائين ان جي ڪري پيدا ڪيا. هاڻي ان ٻليء کي ڏوري وجهڻ توهان جي وس ۾ ناهي. پر ٻي شيء توهان جي وس ۾ آ ڪهڙي جو توهان کير کي ڍڪي ڪري رکو، کاري هيٺان رکو، فرج ۾ رکو، محفوظ ڪري رکو، سر ڏئي رکو، ڍڪي ڪري رکو، اها شيء توهان جي وس ۾ آ. جڏهن توهان جي وس ۾ اها شيء آ ته هاڻي اها ئي حڪمت اٿو شرعي حجاب جي اندر. هاڻي اسلام عورت کي حڪم ڪيو ته عورت برقعي کان، چادر کان ٻاهر نه ڪڍي. پنهنجي منهن کي ظاهر نه ڪري ڇو؟ ان ۾ اهو آ او جيئن کير ظاهر هوندو ته ٻلي اتي ضرور پهچندي ته مرد ۽ عورت جي طبيعتن ۾ اختلاط آ. مرد جي مزاج عورت ڏي لاڙو ڪندي آ، عورت جي مزاج مرد ڏي لاڙو ڪندي آ. جيڪڏهن انهن کي الله جو خوف نه هوندو، مرد پنهنجي اک جي حفاظت نه ڪندو، عورت اک جي حفاظت نه ڪندي ته نقصان ڇا ٿي پوندو؟ زنا ٿي پوندي. ڪيئن؟ ان کي هڪڙي مثال سان سمجهو. توهان دنيا جا سڀ مرد، هڪڙي مرد کي توهان شادي ڪرائي، هيڏو هڪڙي عورت به شادي ڪئي، صحيح آ. توهان دنيا جا سڀ مرد حضرت يوسف عليه السلام جهڙا حسين ناهيو، سهڻا ناهيو. دنيا جون سڀ عورتون بي بي زليخا جهڙيون حسين ناهن. هاڻ ڇا ٿيندو؟ جيڪڏهن شرعاً اها ان حڪم کي ٻاهر ڪڍجي، شريعت جي جيڪا حڪمت آ ته مرد عورت کي نه ڏسي، عورت مرد کي نه ڏسي ته پوء ڇا ٿي پوندو؟ جيڪڏهن اهو شرعي حجاب نه هجي، نقصان اهو ٿي پوندو، هڪڙي مرد کي توهان نڪاح ڪرايو، ان کي ضرور رشتو جيڪو ٿيندو آ اهي ته گهر جا وڏڙا ڪندا آهن نه، ابو ڪندو، امان ڪندي، سئوٽ ڪندا، گهر جا وڏڙا افراد ڪندا آهن رشتن جو انتخاب ته تاڪه برادري ۾ محبتون هجن. هاڻ انهن رشتو منتخب ڪيو. هاڻي جيڪڏهن اهو مرد جنهن کي عورت ملي ڪنوار ٿي، پر ڪنوار ڪسي هئي، ان مرد معاشري ۾ ٻاهر سهڻي حسين جميل عورت ڏٺي ته مرد جي فطرت ۾ لاڙو آ، جيئن کير جاٿي هوندو ٻلي اتي پهچندي، تنهن جي ڪري هاڻي جيڪڏهن عورت ظاهر هوندي ته اهو مرد ان ڌاري عورت کي ڏسندو جيڪا حسين جميل آ، بازار ۾، دڪان ۾، ڌنڌي ۾، پوک ۾، جاٿي ڪاٿي گڏ آ ته نقصان ڪهڙو ٿي پوندو؟ جيڪا توهان ان کي گهر واري ڪري ڏني آ اها رنگ جي ڪسي آ ته اهو مرد گهر واري کي ڇڏي ان ڌاري عورت سان واسطو رکندو. هجي به موبائل، هجي به بي حيائي، جيئن اڄڪلهه جو معاشرو آ، جيئن يورپ جو معاشرو آ ته نقصان اهو ٿئي پيو جيڪا نڪاح جي حڪمت هئي ته هن لباس لڪم وانتم لباس لهن فجعل بينڪم مودة ورحمة اهي حڪمتون ختم ٿي ويون اهو مڙس زال کي ڇڏي ڌاري عورت سان واسطا رکندو. ڪيئي انسان آهن. ڪيئي انسان آهن اهڙا جيڪي پنهنجي حق جي باوجود، گهر وارن جي باوجود اجنبي ڌاري عورتن سان برائيء جي تعلقات سان انهن جي زندگي گذري ٿي. اهڙي طريقي سان هڪڙي عورت آهي جي شريعت جو ان کي حڪم نه هجي ته اها عورت اک جي حفاظت ڪري، جي اها عورت مردن سان اٿي ويهي گڏ ته ان کي مڙس توهان ڏنو رنگ جو سانورو، هاڻي اها عورت ڌاري مرد کي ڏٺئي آفيس ۾، دڪان ۾، ڌنڌي ۾، ڪاروبار ۾، جٿي ڪٿي ته پوء نقصان ڇا ٿي پوندو؟ اها عورت ان مرد سان تعلقات رکندي جيڪو هن جو مڙس ناهي. نقصان اهو ٿي پوندو جو زنا ٿي پوندي. الله سائين عليم بذات الصدور هو. رب سائين انسانن جي مزاج فطرتن کان واقف هو. تڏهن الله رب العزت قرآن مجيد ۾ توهان اسان مسلمانن کي حڪم فرمايائين ته قل للمؤمنين يغضوا من ابصارهم اي محبوب مصطفيٰ! مسلمان مردن کي چئو ته اک جي حفاظت ڪرن، قل للمؤمنات يغضضن من ابصارهن، مسلمان عورتن کي چئو ته اک جي حفاظت ڪريو. اک جي حفاظت ڪريو. حضور پاڪ صلي الله عليه وسلم جن صحابه کان پڇيو، دنيا ۾ ڀلي ۾ ڀلي ڪهڙي عورت آ؟ جنتي عورت ڪهڙي آ؟ يا جهنمي عورت ڪهڙي آ؟ اما فاطمه رضي الله عنها عرض ڪيو، سائين الله جا رسول! اها عورت جنتي آ، جيڪا فرائض کي ادا ڪري، مڙس جي فرمانبردار هجي، ڌارين مردن کي نه ڏسي. ۽ حضور پاڪ صلي الله عليه وسلم کي اهو اما فاطمه عرض ڪيو، سائين اها عورت جهنمي آ، توڙي فرائض ته ادا ڪري، سڀ شيون هجن، مڙس سان به صحيح رويو نه رکي، پر اکين جي به حفاظت نه ڪري. جيڪا بي حيائي ۽ برائيء جي نگاهه سان زندگي گذاري، اها جهنمي عورت آ، جنهن عورت کي نماز ۽ فرائض سان گڏ مڙس جي حقوق جي ادائگي هجي ۽ اجنبي ڌارين مردن تي نظر نه ڪري. اما فاطمه الله جي رسول جي خدمت ۾ عرض ڪيو، سائين الله جا رسول اها جنتي عورت آ. محبوب مصطفيٰ فرمايو، ها فاطمه، فرمايو، فاطمة بضعة مني، فاطمه مان محمد مصطفيٰ جي دل جو ٽڪرو آ. تنهنجي ڪري انسانؤ! شريعت ۾ حڪمتون حڪمتون هن، توهان اسان خوش نصيب هون جو الله سائين توهان اسان کي اهڙو دين اسلام ڏنو. مسلمانؤ! هن وقت ۾ سنت کي اپنائڻ وڏي حڪمت آ. ڏسو اڄ توهان اسان نڪاح جي تقريب ۾ هون. ڪيترائي گهر هوندا هن، جن گهرن ۾ زال مڙس جي اندر اڻبڻتون هونديون هن. هاڻي فقهاء ڪرام فرمايو آ، مرد صبح جي جيڪا سنت آ، ان سنت جو وڌيڪ تاڪيد آ. حضور پاڪ صلي الله عليه وسلم سفر ۾ به اها سنت پڙهندا ها. توڻي سفر جي ڪيفيت ۾ ها، ڪوشش ڪري پڙهندا ها. ان سنت جي وڌيڪ فضيلت آ. هاڻي جنهن زال مڙس ۾ اڻبڻت آ، جي اهو مرد صبح جي سنت گهر ۾ پڙهي ۽ فرض نماز جماعت سان اچي پڙهي، علماء فقها فرمايو آ، ڪڏهن به زال مڙس ۾ نفرتون نه ٿينديون، اهو گهر هميشه الفت ۽ محبت سان. پوء جڏهن هڪڙي سنت ۾ ايڏي برڪت آ، جيڪو مسلمان هلي ئي سنت تي، ان جي مٿان ڪيڏيون نه رحمتون برڪتون ٿينديون. تنهنجي ڪري مسلمانؤ! هن وقت ۾ محبوب مصطفيٰ جي سنت کي زنده ڪرڻ اها وڏي نعمت آ، وڏي نعمت آ. اوهان ادلو سولنگي جا مسلمان ڀائر خوش نصيب اهو، اهو نڪاح شادي هال ۾ به ٿي پيو سگهي. جيئن عام ماڻهو نڪاح جي عبادت کي رسومات ۾ کڻي آيا، ائين هوندو آ نه، شراب هلندو، ان کان علاوه سائين راڳ هوندو، بي پردگي ٿيندي. ڪيئي انسان آهن ديندار چڱا ڀلا، چوندا آهن ڇا ڪيوسين خوشي آ ماحول اهڙو آ. انسانو هڪڙي ڳالهه سمجهو دل جي ڪنن سان ٻڌو، جيترو توهان اسان مسلمان پنهنجي نڪاح جي عبادت کي شريعت جي دائري ۾ آڻيندؤ ايترو ان نڪاح ۾ برڪتون هوندون سلامتي هوندي، جيترو مسلمان شريعت محمد مصطفيٰ جي سنت جي بي حرمتي ڪندو، ايتري وڌيڪ ڏکيائي ۽ پريشاني هوندس. اڄ ڇو ماڻهن ۾ پريشاني؟ وڏا وڏا گهر، وڏا وڏا محل ٺاهيل، ايتري قدر جو عجيب عجيب. مان وٽ هڪڙو مسئلو آيو، جنهن ۾ ان مرد چيو مان هڪ سئو تولو سون ڏنو آهي، سئو تولو. سئو تولو سون عورت کي ڏنو آهي. شوق سان هن شادي ڪئي، عورت ٻي ذات جي، هو ٻي ذات جو. پوء آخر ۾ نتيجو اهو ٿيو ته مرد ان عورت ئي هن کي اهڙو حشر ڪيو جو نيٺ وڃي هن جي پاڻ ۾ نڪاح هلي ويو، ختم ٿي ويو. هاڻي هن چيو مائي ته وئي هاڻي مان سون ته موٽايان، سنڌيء ۾ چوندا آهن رن ته وئي رلي ته بچي نه، رن سان گڏ رلي به وئي. هاڻي ويچارو پريشان آهي، سائين مفتي صاحب منهنجو ته ڪو حل ڪر، منهنجو ته سئو تولو بچي. مان چيو بابا توکي شريعت ته حڪم ڪونه ڪيو. ته تون سئو تولو کن ڏي. شريعت ته ٿورو مقدار رکيو آ ته مسلمانو عرض ڪرڻ جو مقصد اهو آ ڪيئي اسان اهڙا نڪاح ڏٺا آهن، اهڙا انسان ڏٺا آهن جيڪي پئسي ۾ توهان کان وڌيڪ وڏن وڏن آسائشن ۾ بنگلن ۾ رهن. مان وٽ هڪڙو هڪڙي مسئلي ۾ اسان وياسون ٻيا به مون سان گڏ معزز ماڻهو آ. ان ۾ ائين ٿيو ته ڇوڪرو پاڪستان جو ٻاهرين ملڪ رهندو هو جيڪو تقريبن مهيني ۾ 8 لک رپيا ان جي مهيني جي تنخواه هئي 8 لک. ۽ جيڪا ان جي ڇوڪري هئي، گهر واري هئي، پاڻ ۾ رشتيدار ها، اها به وڏي ڊاڪٽرياڻي وڏي پوسٽ تي هئي، ان جي به پگهار سٺي هئي، تقريبن 4 لک جي قريب هئي. ٿورڙي شيء تي پاڻ ۾ اڻبڻت ٿي پئي زال مڙس جي. هاڻي انهن رشتيدارن، معزز ماڻهن، اسان بزرگن، عالمن، مفتين هڻي هنڌ ڪيوسين، هڪ ڏينهن گڏجاڻي، وري 8 ڏينهن گڏجاڻي، وري ٻه ٽي ڏينهن ڇڏي وري گڏجاڻي. مان انهن کي چيو ته ابا اهو گهر نه هلندو، اهو گهر نه هلندو. ڇو ته قرآن شريف صاف ٿو فرمائي، الله جي رسول جيڪي نڪاح جي خطبي ۾ آيتون پڙهيون آهن، جن ۾ الله جو خوف آ، جڏهن نه مرد کي الله جو خوف آ، نه عورت کي الله جو خوف آ، گهر ڪيئن هلندو؟ نه هلندو ڪڏهن به. ۽ نتيجو اهو ئي ٿيو ساڳيو ئي. هاڻي انسانو هڪ ڳالهه سمجهو، جڏهن ٻه رشتا ٿيندا آهن ته ٻه برادريون گڏبيون آهن، ليڪن جڏهن اهي رشتا پاڻ ۾ تفريق ٿيندي آ، جدائگي ٿيندي آ، ٻن فردن ۾ جدائگي نه ٿيندي آ، ٻن خاندانن ۾ جدائگي ٿيندي آ. تنهنجي ڪري انسانو! پنهنجي اولاد کي قرآن جي تعليم ڏيو. محمد مصطفيٰ جي سنت سيرت سمجهايو ۽ پنهنجي زندگي قرآن پاڪ جي موافق موافق گذاريو. توهان جي جلسي جو عنوان آهي اصلاح معاشره. معاشري جو اصلاح. اصلاح معاشري جو ڪهڙي شيء سان آهي؟ اصلاح معاشري جو آهي رب جي قرآن پاڪ سان. جيترو توهان اسان مسلمان قرآن شريف جي موافق زندگي گذارينداسين، قرآن پاڪ سان نسبت رکنداسين، قرآن شريف ڇا ٿو سمجهائي؟ فلا تخشوهم واخشوني، انسانو هڪڙي الله جو خوف رکو، ٻئي ڪنهن جو خوف نه رکو. جڏهن توهان رب جو خوف رکندؤ ته توهان جو نظام صحيح هلندو. توهان گناهن کان بچي ويندؤ. ڏسو اسلام توهان کي ڇا ٿو حڪم ڪري؟ توهان ۾ عبادت به هجي، نماز به پڙهو، قرآن به پڙهو، حج به ڪيو، نڪاح به ڪيو، نيڪ به ٿيو، ديندار به ٿيو، پر زنا شراب برائيء کان قرآن پاڪ منع ٿو ڪري. نيڪي جي توفيق تڏهن ٿيندي خوف خدا هوندو، گناهه کان تڏهن بچندؤ جڏهن خوف خدا هوندو. ڏسو حضور پاڪ صلي الله عليه وسلم صحابين سڳورن کي اها ئي تعليم ٿا ڏين. حضرت مرثد غنوي رضي الله عنه محبوب مصطفيٰ جو صحابي آ. عناق عورت سان ناجائز تعلقات هن. جڏهن مرثد مسلمان ٿو ٿئي، ڪلمي پڙهڻ کان پوء ڪجهه ڏهاڙن کان پوء مديني طيبه کان مڪي پاڪ بيت الله جي طرف وڃي ٿو. شام جو وڳڙو آ. مڪي جي ٻاهران وادي ڍوري ۾ نظر ٿو ڪري. هڪڙي اجنبي ڌاري عورت بيٺل آ. مرثد صحابيء کي خيال ٿيو، شايد ان کان رستو ڀلجي ويو آ. حضرت صحابي سڳورو آيو، چئي توکان رستو وسري ويو آ؟ چئي نه، رستو ته ڪانه وسري ويو آ. تنهنجا منهنجا زنا جا تعلقات هئا، اڄ خواهش جي ارادي سان بيٺي آن. حضرت مرثد فرمايو، خبردار عناق، اهي گناهه تڏهن پيا ٿين، جڏهن ايمان اسلام جي دولت ڪانه هئي. محمد مصطفيٰ جي نسبت ڪانه هئي. اڄ مرثد نبيء جي خدمت ۾ ڪلمو پڙهي آيو آ. الله جي رسول اها تعليم ڏني آ. مرثد سڀاڻي قيامت جو ڏينهن ٿيندو. ذري ذري جو حساب ٿيندو. من يعمل مثقال ذرة خيرا يره من يعمل مثقال ذرة شرا يره. مرثد کان هاڻي گناهه نه ٿيندو. مرثد گذريل گناهن جي معافيء جي لاء بيت الله شريف جي طرف وڃي رهيو آ. هاڻي عورت اڳتي وڌي محمد مصطفيٰ جو صحابي. گناهه کان بچڻ جي لاء ڊڪ ٿو ڀري، رات جو غار ۾ اچي ٿو، پنهنجي پيشاني سجدي ۾ رکي ٿو، اکين مان لڙڪ ٿو هاري، صبح ٿئي ٿي حضرت مرثد غنوي رضي الله عنه محبوب مصطفيٰ جو صحابي بيت الله جي حطيم ۾ اچي شڪراني جو نفل ٿو پڙهي، اي رب ان گناهه کان بچائڻ واري تنهنجي ذات آهي. مسلمانؤ! هاڻي عرض ڪرڻ جو مقصد اهو آهي، ان مرثد کي گناهه کان ڪير پيو بچائي؟ توهان جا دنيا جا آلات ها، دنيا جو قانون هو، نه، نه توهان جو معاشرو پيو بچائي، نه دنيا جو قانون پيو بچائي، حضرت مرشد کي گناهه کان بچائڻ واري شيء الله جو خوف. تنهنجي ڪري مسلمانو خوف خدا وڏي شيء آهي. ٻي شيء آهي مساوات ۽ برابري. قرآن شريف ان شيء تي وڌيڪ توجه ڏنو آهي، عدل انصاف ڪيو، تواضع ۽ نوڙت جي زندگي گذاريو. انسانن ۾ تواضع هجي، نوڙت هجي. محبوب مصطفيٰ فرمايو، من تواضع لله رفعه الله، جيڪو نوڙت ڪندو، الله سين ان کي ايڏو مٿانهون ڪندو، جنهن ۾ جيڏي نوڙت هجي. تنهنجي ڪري انسانؤ! دين وڏي ۾ وڏي شيء آهي، دين وڏي ۾ وڏي شيء آهي. الله سين توهان اسان کي دين سان نسبت عطا فرمائي. قرآن پاڪ جو رنگ عطا فرمائي. الله سائين توهان اسان جي زندگي شريعت مطهره جي موافق بڻائي. الحمدلله وري به اسان معشوق علي صاحب کي مبارڪون ڏيون ٿا ليڪن اها مبارڪ ڏيون ٿا جيڪا حضور پاڪ صلي الله عليه وسلم گهوٽ حضرت عبدالرحمان بن عوف صحابي کي مبارڪ ڏني. هڪڙي ته توهان اسان مبارڪ ڏيندا آهيون نه ادا گهوٽ مبارڪ the مبارڪ the. ليڪن حضور پاڪ صلي الله عليه وسلم حضرت عبدالرحمان بن عوف رضي الله عنه صحابيء کي اها مبارڪ ڏني هئي، بارڪ الله فيڪما جمعڪما علي خير اڄ اسان معشوق علي صاحب کي علماء ڪرام اها ٿا مبارڪ ڏيون، بارڪ الله فيڪما جمعڪما علي خير الله سائين تنهنجي نڪاح ۾ برڪت رکي، رب اوهان کي سلامتي سان گڏ رکي. جيڪا محبوب مصطفيٰ دعا ڏني. حضرت ابو طلحه رضي الله عنه حضرت عبدالرحمان بن عوف صحابي آ، جڏهن رشتو ڪري ٿو، شادي ڪري ٿو، نبي پاڪ صلي الله عليه وسلم اها تعليم ڏنس، يا ابا طلحه، حضرت ابو طلحه صحابي، يا ابا طلحه اذا طبخت مرقدا فاڪثر ماءها فان لجيرانک عليک حق، اي ابو طلحه گهر ۾ جڏهن ڀاڄي چاڙهين، رهو گهڻو ڪندو ڪر، رس گهڻي ڪندو ڪر، فإن لجيرانک عليک حق، پاڙي جا به تنهنجي مٿان حق اٿي، تنهنجي ڪري محبوب مصطفيٰ اها تعليم ڏني آ، صله رحمي، رشتن ۾ محبتون هجن. ۽ هاڻي عام طرح سان اسان جون دليون ايتريون ننڍڙيون ٿي ويون آهن جو رشتن ۾ نفرتون، ٿوري گهڻي تي نفرتون. نه انسانو محبتون سکو. الله سائين توهان اسان کي دين جي سمجهه عطا فرمائي. الله سائين هن ديني. انهيء اجتماع کي، لقاء جي تقريب کي خير برڪت وارو بڻائي. وما علينا الا البلاغ. يا الله يا رحمان يا رحيم. الله سائين تون اسان جي حاضري قبول فرما. الله سائين هن نڪاح کي برڪت وارو بڻاء. الله سائين اسان امت مسلمه جي زندگي قرآن پاڪ جي موافق بڻاء. حضور پاڪ صلي الله عليه وسلم جي تعليمات جي موافق بڻاء. اسان جو ظاهر باطن قرآن شريف جي موافق بڻاء. بيمارن کي شفا عطا فرما. برادرين ۾ محبتون عطا فرما. الله سائين ان نڪاح کي خير ۽ برڪت سلامتي وارو بڻاء. حسبنا الله ونعم الوڪيل. صلي الله تعالي علي خير خلقه محمد وآله وبارڪ وسلم.